وصلنا الى معزبنا ابو نزار. حياك الله. معشين اليوم، الله حياك يبيض الله. وجهك. شرفتنا. حياك الله، يا مرحبا. هذا نزار رسول ابني. ونعم، شو هذا اسمه؟ صغير. رسول. رسول. ما شاء الله، كيف حالك يا رسول؟ الله يبيض وجيهكم ويجمل حالكم، يعطيكم العافيه. شرفتنا والله. الله يجزاكم خير. طبعا عندهم الجلسة اللي على اليمين، جلسه يسار. قلت انا واحمد لا نجلس هنا، نجلس على الجميع. عالدواشي. الله يطول عمرك، دواشي. انتم اهل كرم واهل طيب، علومكم زين. هذه الباميه اللي تقولونها؟ اي، هي نفس الباميه اللي عندنا. ها تمام. ايه، هذا فول، هذا فول سوداني ولا؟ لا. ها. هذا باقله. باقله. هو الله. فول صحيح، احنا يسمونه فول. حلو. بس هو عندنا بالعراق باقله. باقله. باقله، وهذا اللي هو اللي هو طرش. ايه، الطرش المخلل. إيه. مخلل. هذه؟ هاي كبه وسمبوسه. ايه، سمبوسة معروفه، بس هذا كبه. إيه. جميل والله.